جی۔ اے چنچو حد تک اسے کامیاب ہیں اور اے شکایت مردم کنگ ہیں؟ باقاعدہ ریکارڈ بھی و ہر حادثے لگگا پد آ جو سے ما ٹیم میٹنگز ہم لوٹائیں اور ٹیم میٹنگ کنے۔ و جاگہ یک کمی کوتاہی کہ بھی ما پدا جو سے مردمان ریسپانس۔ دور اسے کہ تو اتک جوائن کتا آ ٹیم اسے دا چھ مسئلہ بیتگا اور بلدیہ پوزیشن چھ بیتا؟ اے پبلک ءَ را مشکل پیش آہگا ایں و مردم ءِ کرا کمپلین کہ کناں، گڑا مئے جو سے ٹیم تقریباً 24 گھنٹہ چہ پیسر پیسر ریسپانس کن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما عبید اللہ گدروشیا پوائنٹ گوادر چہ مرچی مئے مہمان واجہ چیف بلدیہ میونسپل کمیٹی واجہ مخدوم موسیٰ صاحب ہیں۔ مخدوم موسیٰ سے ما وتی اسے گدروشیا پوائنٹ سے ویلکم کنے۔ واجہ ما اسے جست کنے کہ واجہ دورہ اسے چے ترقیاتی کار بیتگا اور واجہ اسے میونسپل کمیٹی اسے بحیثیت چیف آئی ءِ وتی کارکردگی چی اسے اور دیم I ءِ مستقبل اسے چی منصوبے ہیں کہ گوادر شہر اسے تعمیر و ترقی بہ بی۔ اور واجہ دورہ سے میونسپل کمیٹی کارپوریشن ءِ درجہ دئیگ بیتا۔ اے حوالہ چہ ما واجہ جست کنیں کہ واجہ اسے چے منصوبہ مکمل کتا اور آئندہ چے منصوبہ ہستاں کہ آیاں مکمل کنتے۔ تم سب بحیثیت چیف آفیسر گوادر تو اتکگے گوادر جوائن کتا اسے، تو تئی دور اسے کہ تو اتکگے جوائن کتا آ ٹیم اسے دا چے مسئلہ بیتگا اور بلدیہ پوزیشن چے بیتا؟ اور ماشاءاللہ تئی اے دور توکا اسے، بلدیہ توکا چے تبدیلی اتکا، ما باز چیز اسے محسوس کتا، باز حصہ تو اسے، تو انی تئی دیما چے منصوبہ ہستاں کہ تو آ منصوبہ اسے دیما کارا کم کنگا دیما بہ برے اسے۔ چہ درستاں پیش شمئے مہربانی کہ شما جستیں اتکے مارا مئے ہیال و مئے میونسپل کمیٹی ءِ کہ ہرچی نوکیں چست و ایر استاں، ڈیولپمنٹ استاں، آنی سلسلہ ءَ مئے پوائنٹ آف ویو زورگا ءَ۔ چونہا و ایشیں کہ میونسپل کمیٹی گوادر اے ساہت ءَ مختلفیں بنیادی کہ آسراتی استاں، عام طور ءَ آئی ءِ توکا سینیٹیشن ءِ، آئی ءِ توکا ڈرینیج سسٹم ءِ، آئی ءِ توکا پبلک سیفٹی ءِ، فائر بریگیڈ سیکشن ءِ، اور سوشل جسٹس ءَ ریلیٹڈ ما جو استیں ادا مصالحت انجمن کمیٹی استیں، میونسپل کمیٹی گوادر ءِ کہ اے اولی مصالحت انجمن کمیٹی ءِ کہ اوورآل بلوچستان ءَ الحمدللہ فعال ایں اور ریگولرلی جو استیں کیسز ادا گوش دارگا ایں۔ ایشی ءَ چہ ابید ہیلتھ ءَ ریلیٹڈ ہم مئے انیشیٹیوز استاں، انچو کہ آؤکیں وہدا اے تئی ڈینگی ءَ ریلیٹڈ ہرچی کہ معاملات بوتگ، ہما گوستگیں اپریل ءَ ہم پوریں وتی سجہیں وارڈزاں یک اسپرے مہمے چلائینتا، پدا نوں جون ءَ پدا جو استیں کنٹینیو کتا کہ پرچہ مارا مختلفیں وارڈزاں چہ شکایت آہان بوتگاں۔ تو ایشی ءَ چہ علاوہ ما میونسپل پولیسنگ ءِ کنسپٹ ادا مطلب انٹروڈیوس کتا کہ آئی ءِ توکا چیزے اہلکار ما داشت، تہنا ہمے آفینسز استاں کہ بلوچستان لوکل گورنمنٹ 2010 ایکٹ ءِ مطابق ٹوٹل 63 آفینسز آں کہ آہانی گرودار ءَ ریلیٹڈ جو استیں ما ہمے یک میونسپل پولیس ءِ یک کنسپٹ انٹروڈیوس کتا کہ چار پنچ ما اہلکار داشتا۔ تو گندیں آپ بہ بی یا کہ جو استیں سیوریج ءَ ریلیٹڈ معاملات بہ باں یا باز جاگہ ءَ انکروچمنٹ ایشوز بہ باں یا دگہ انچیں معاملات کہ آئی ءَ چہ پبلک ءَ را مشکل پیش آہگا ایں و مردم ءِ کرا کمپلین کہ کناں، گڑا مئے جو استیں ٹیم تقریباً 24 گھنٹہ چہ پیسر پیسر ریسپانس کن۔ اے اوورآل جو استیں مئے بیسک انیشیٹیوز آں کہ عام طور ءَ میونسپل کمیٹی ءِ ذمہ داری آں و ما کوشش کنگا آں کہ ہمے ذمہ داری ءَ گوں شریں وڑے ءَ جو استیں عمل درآمد بکنائیں۔ تئی استیں دور ءَ اور علاقہ ءِ نمائندہانی استیں کوششاں گوں، تئی کوششاں گوں گوادر میونسپل کمیٹی بیتا۔ نی ماشاءاللہ میونسپل کارپوریشن ءِ جو درجہ دئیگ بیتا، ایشی ءَ چہ استیں چے تبدیلی کئیت میونسپل کارپوریشن بھی اور ادے مخلوق ءَ مردماں یعنی چے فائدہ رسی؟ اے حوالہ تو چے گوشے؟ اچھا، میونسپل کارپوریشن ءِ و ظاہریں گوادر ہر حوالہ ءَ یک اہمیتے است۔ جی۔ ونٹر کیپٹل ہم گوشگ بی، جی۔ میگا سٹی ہم، مطلب شیشرا ڈکلیئر کنگ بوتا۔ جی۔ بلے ایشی یکیں معاملات اے بوتا کہ میونسپل کارپوریشن نہ بوتا۔ میونسپل کارپوریشن ءَ چہ یکے وش ایں کہ ایشی وارڈز کمے گیشتر باں، اے مستر بی۔ و پدا ما انو کورسپونڈنس کنگا ایں وتی سیکرٹری، ہائیر آفیشلز آناں، آہاں گوں۔ آ ایش ایں کہ ما کوشش کنیں کہ گیشتر جستیں مشینری ما بلڈ کت بکنیں۔ پرچہ اے ساعت ءَ میونسپل کمیٹی ءَ را یکے و ہمے مشینری ءِ کنسٹرینٹس آنی وجہ ءَ چہ کمے صفائی ءِ مشکلات درپیش آں۔ مئے کرا ہمینچو گیش مشینری بی، ہمینچو گیش جستیں مئے کرا، مطلب وسائل باں، ہمینچو بہتر ما سروسز دات کنیں۔ دومی پدا کارپوریشن ءِ اے مارا فائدہ بوت کت کن کہ کارپوریشن ءَ مئے عملہ ہم گیش بی۔ مطلب، اے ساعت ءَ میونسپل کمیٹی ءِ اگر 50 60 ملازم آں، گڑا میونسپل کارپوریشن ءِ تھرو ءَ ما امید داریں و ما وتی کیس، مطلب، فارورڈ ہم کتگاں۔ آ ایش ایں کہ مئے ملازمینانی تعداد گیش بہ بی۔ و پدا مئے ٹیکنیکل سیکشن جستیں، آ ہم اسٹرینتھن بہ بی۔ ہمے وڑا ٹیکسیشن سیکشن ءَ را ما کمے بہتر کت بہ کنیں۔ اوورآل، اچھا، پدا ریونیو جنریشن ءِ سرا یک مزنیں امپیکٹ کہ میونسپل کارپوریشن ءِ، اے وجہ ایش ایں کہ مئے کرا ہر ٹائم کہ زمین ءِ ٹرانسفر ءِ کیس ما 2% شیئرڈ جستیں میونسپل کمیٹی ءَ را برسی۔ چونکہ اے ساعت ءَ گوادر ءِ گیشتر جستیں ٹرانسفرانی کیسز میونسپل کمیٹی پیریفریز ءَ چہ ڈن آہاں۔ تو آؤکیں وہد ءَ گوادر ءِ ظاہر ایں اگر اے سلسلہ کہ چلی، گڑا ریونیو ءِ یک مزنیں جستیں سورسے میونسپل کارپوریشن ءِ ٹرانسفر زمینانی بوت کت کناں۔ مخدوم صاحب، شما ہستیں ہما شکایتی جو سیلے قائم کتا ہستیں مردمانی کہ وتی آ شکایت ہستیں شمارا پجاریناں۔ اے چنچو حد تک ہستیں کامیاب ایں اور اے شکایت مردم کنگ ایں اور شمئے بروقت ہستیں مردم رسگ ایں؟ مثال کے طور پر فائر بریگیڈیئر ءِ ہستیں گاڑی ایں، مئے اشکنگ ءِ مطابق ہستیں اے انتہائی فعال ایں۔ پیسر گھنٹے، 2 گھنٹہ، 3 گھنٹہ لگتہ بیتہ۔ نی ہستیں ایشی ءِ ہستیں چنچو یعنی پیش قدمی بیتہ و ایشی ءِ چی ہستیں اثرات؟ تو دو ایشوز آنی سرا ما چمشانک دیں۔ یکی و ہمیش ایں کہ تو مئے کمپلینٹ سیل ءِ بابت ءَ گوشگا ئے۔ میونسپل کمیٹی گوادر اے ساعت ءَ میٹروپولیٹن ءَ پد اولی میونسپل کمیٹی ایں پوریں بلوچستان ءَ کہ آئی ءَ را یک on line digitalised complaint cell است ایں کہ اودا باقاعدہ مردم وتی کمپلین ءَ جستیں ریکارڈ کنائیناں۔ ظاہر ہے، یہ کانسپٹ ہمیش ایں کہ سروس ایٹ، مطلب مردمانی ہما دہلیز سرا اوشتنت یا ڈور اسٹیپ ہما سروسز دات بکنیں۔ تو اکثر مردمان مشکلات شاید یہ بہ بی کہ آفس آت کت نہ کنن، تو لہذا کمپلین ءَ ما کمپلینٹ سیل ءِ تھرو ءَ زوریں۔ پدا مئے جستیں الگ یک سیکشن ہستیں، اودا ما باقاعدہ یک اہلکارے نادینتا کہ آ ورکنگ آورز آں، اودا نندی، مینولی ہم کمپلین آں جستیں رجسٹر کن۔ اور پدا میکسیمم مئے جو کمپلین ءَ را ریزولو کنگ ءِ جو ٹائم فریم ایں، آلموسٹ ما ودن 3 ٹو 4 آورز، مطلب ورکنگ آورز آں، ویکینڈز آں تو ظاہر ہے اہلکار چونکہ چھٹی ءَ بنت تو شاید مارا کمے ٹائم بہ لگی۔ بلے عام طور ءَ جستیں ما کوشش کتا کہ یک شریں کوئک ریسپانس بہ بی، پبلک ءَ را آسراتی بہ رسی۔ فائر بریگیڈ ءِ حوالہ ءَ تو گوشگا ئے، ہو، مئے فائر بریگیڈ سیکشن، ما کوشش کتا کہ بہتر سے بہتر طریقہ ہما سروسز دات بکنیں۔ پرچہ پبلک سیفٹی ءَ ریلیٹڈ معاملہ ہے۔ ایشی ءَ را ما ہمینچو سنجیدگی ءَ گوں ما زرت کتا و ما کوشش کتا کہ ما بزورن۔ مثلاً مئے کرا پیسرا جستیں دو اہلکار بوتگاں یا سے بوتگاں، اے ساعت ءَ ما 10 اہلکار جستیں بھرتی کتا تہنا وتی فائر بریگیڈ سیکشن ءَ۔ و باقاعدہ آئی انچارج استیں۔ و ما پدا باقاعدہ جستیں مینولی وتی ہرچی کہ کیسز استاں ہم ریکارڈ کنگا ایں۔ و آئی توکا یک پیرامیٹری پدا ما آئی سیٹ کتا کہ ہما رجسٹر تہا کجام ٹائم ءَ ترا کمپلین کئے، و پدا کمپلین آہگ ءِ چنچو منٹ تہا ٹیم در کئے، و پدا ٹیم اودا سر بی، و پدا جستیں ہمے آسے کہ شکایت جاگہ کہ مارا کیت، چنچو وہدے تہا پدا جستیں آئی را ختم کنت۔ اے باقاعدہ ریکارڈ بی و ہر آسے لگگا پد آ جستیں ما ٹیم میٹنگز ہم لوٹائینیں و ٹیم میٹنگ کنیں۔ و جاگہ کمی کوتاہی کہ بی ما پدا جستیں مردمان ریسپانسبل کنیں۔ اے ساعتا کہ مئی ماہ بوتا، اودا تقریباً ما پنچ شش گوستگیں ماہا کیسز بوتگاں کہ ہینڈل کتگاں۔ و ایوریج کہ مئے ٹیم ادا چہ در کے کمپلین ریسیو کنگا چہ پد آ تقریباً 3 سے 4 منٹ ایں کہ کمپلین اتکا و کمپلین 2 منٹ یا 3 منٹ درمیانا اور بعض رندا کمو چو شاید 4 و 5 منٹ لگی، بلے ایوریج جو ٹائم فریم ہے کہ رجسٹر توکا ما مینٹین کتا، آ تقریباً 3 ہیں۔ اور پدا ما یک میکانزم پبلک ءَ را انوالو بھی کتا گوں کہ آ سے کمپلین ہر کسی کہ رکھے اتکا، گڑا اودا پدا آ ہم وتی ریمارکس ہم رجسٹر سرا بداں۔ آیا ما واقعی یک مطمئن بخش یک سروسز منا سروس رستا، یا ایشی تہا مزید بہتری ءِ گنجائش است؟ چونکہ پرفیکٹ ہچ چیز نہیں، بلے ایش کہ ما اوپن ہیں، کجام بھی نزوری ہے، کمزوری ہے کہ پبلک نشاندہی کنتے، تو ما ایشرا فوری طورا بہتری ءِ جسے معاملہ ءِ کوشش کنیں کہ معاملات بہتر بہ۔ جی۔ ظاہر ہے، وہدے کہ مردم تئی کتگیں کارا ساڑاہاں تو اپریشیٹ کناں تو آئی ءَ چہ مارا ہم بینگ پبلک سرونٹ یک قسم انکریجمنٹ، موٹیویشن رسی۔ آ ساعت کہ ما اے آفس ءَ را جوائن کتا، ظاہر ہے چہ ما پیسر بھی مردماں کار کتا، بہتر طریقہ کتا، بلے مختلفیں ریزنز بوت، بجٹری کنسٹرینٹس بوتگاں یا کہ فائنینشل ایشوز آنی وجہ سے شاید آ ڈولا۔ بلے ایش کہ ما آگے پد اولی چیز مارتا کہ مئے آفس جست ہے میونسپل کمیٹی ہے، چونکہ میونسپل کمیٹی آفس پبلک ءِ فیس ہیں۔ پوریں گوادر ءِ یا کجام بھی ڈسٹرکٹ بہ بی یا کجام بھی تحصیل بہ بی، لوکل گورنمنٹ میونسپل کمیٹی ءِ جو آفس ہیں، آ بیسیکلی پبلک آفس ہے۔ ما کہ سٹارٹ ءَ داتکگ، ما اے چیز مارتا کہ آفس ءَ را کمے بہتر بوگ ءِ ضرورت ہے۔ تو ما کوشش کتا، آئی سرا الحمدللہ ما پازیٹیو رزلٹ ہم مارا رستا۔ مطلب انو مختلفیں جو شعبہ جات ہستاں، اسپیشلی برتھ سیکشن جو ہستیں، ما سمجھاں سینیٹیشن ءَ میونسپل کمیٹیز پورے بلوچستان ءَ سینیٹیشن ءَ چہ پد میونسپل کمیٹیز آنی بیک بون جو است، یک گیشتر سروسز میونسپل کمیٹی گوں پبلک ءَ کہ فیس ٹو فیس بی، آ وتی برتھ سیکشن ءَ بی۔ پرچا کجام بھی شہری بی، آئی ءَ را ایجوکیشن ءِ واسطہ، داخلہ ءِ واسطہ برتھ سرٹیفکیٹ ءِ ضرورت ہے۔ تو منی ذہن ءَ اے بوتا یا مئے ٹیم ءِ ذہن ءَ اے بوتا، چیئرمین صاحب ءِ وتی جسیں بابت ءَ بوتگاں کنسیڈریشن کہ چونکہ برتھ سیکشن ءِ تھرو ءَ مردم میونسپل کمیٹی ءَ گوں انگیج باں، تو لہذا آ سیکشن ءَ را ما ہمینچو گیشتر، مطلب، فیسلیٹیٹنگ جوڑ کت کنیں، ما بایدیں بکنیں۔ ایشی سرا ما کسانی انیشیٹیو زرتگا کہ وتی جو برتھ سیکشن ہے، یکی آئی ءَ را ڈیجیٹلائز کتگا۔ باقاعدہ کیو سسٹم کتا۔ فیمیل سیکشن ما الگ کتا، میل سیکشن الگ کتا، پدا سرٹیفکیٹ ءِ ونگ الگ کتا۔ و مئے کوشش بوتا کہ ما، مطلب، ودن منٹس اگر نہ بی، ودن ہاورز کہ یکے نشست ءَ اگر یک مردمے دور ءَ چہ کئے، آ یک فارمے جمع کن، تو آئی جو ویٹنگ ایریا ہیں، آئی جو اسٹے ہے جاگہ ہیں، کم سے کم اودا کمفرٹیبل فیل بکن، فیل ایٹ ہوم ما گوشن نے، انچو محسوس بکن۔ پمیشکا ما اودا جستیں موسم مناسبت ءَ اے سی ہم انتظام کتا، فیمیلانی واسطہ الگ ما یک پرائیویسی ونگے، پرچا عام طور من چارتا کہ برتھ سرٹیفکیٹس کہ فیمیل کاہاں، آہاں وتی کسانیں زہگ گونا کہ آناں بعضی رندا ظاہر ہے فیڈنگ ءِ ضرورت محسوس بی۔ گڑا پیسرا چوشیں گیشتر پبلک آفیسز من چارتا ایشی کمی ہے۔ تو لہذا ما وتی اے چیز را مارتا و یک الگ سیکشن اودا ڈیوائس کتا۔ پدا جو سے مختلفیں ڈیسک ما جوڑ کتگاں تو کوشش کتا کہ یک قسمی عام طور ءَ میونسپل کمیٹیز آنی جو پرسپشن ہے مردمانی ذہن ءَ کہ آ یک خستہ حالیں آفس بی، آ جستیں انفراسٹرکچر بالکل تباہ حال بی۔ ہمے کنسپٹ ءَ را زائل کنگ و ہمے معاملات ءَ را پرسپشن ءَ را کمے بہتر کنگ ءِ واسطہ تاکہ پبلک ءِ یک بھروسہ بلڈ بہ بی سروسز آنی سرا میونسپل کمیٹی ءِ۔ تو ہمے اپروچ ءَ گوں ما جستیں یک بنگیجے زرتگا۔ تو الحمدللہ سو فار مردم کہ رنگا اپریشیٹ کنگا ہاں۔ تو ایشی چہ ظاہر ہے مارا ہم انکریجمنٹ رسی۔ پدا ما ڈیجیٹل، ما سیل ءِ کہ نام گپتگا، آ ہم ما یک انچیں انیشیٹیو زرتگ کہ عام طور پر میونسپل کمیٹیز ءَ نیست۔ دگہ یک اہمیں معاملہ ہے کہ عام طور ما آئی سرا چونکہ آ نظر انداز بی، مئے مصالحت انجمن ہے۔ ما ادا ڈیلی بیسا اصلا لوکل گورنمنٹ، بلوچستان لوکل گورنمنٹ سیکشن 81 کے تحت وہدے کہ کونسل فارم بی، کونسل فارم بوگ 30 روچ توکا یک مصالحت انجمن کمیٹی ہم فارم بہ بی۔ آ سے ممبر والا یک کمیٹی ہے کہ یک کنوینر بی اور پھر فیمیل ممبر بی۔ ما آئی را فارم کتا۔ اچھا، پدا ما چیزے اسسٹنس ءِ ٹیکنیکل مردم بھی زرتا۔ فرض کن لیگل فریٹرنیٹی ءِ تہا چہ بیراج بلوچ ہیں، شریں وڑا وڑیا مارا اسسٹ کنگا ہیں۔ اے کمیٹی یا اے انجمن بیسیکلی مختلفیں کمپلین زوری، مردمانی کہ کاہاں، گھریلو مسائل ریلیٹڈ آں، زمین ریلیٹڈ آں، چکانی و جنینانی کہ مسئلہ عام طور انچیں ایشوز کہ استاں کہ آ کورٹ علاوہ ریزالو بوت کت کناں۔ مطلب باہمی مشاورت چے تو مردم مئے کرا کاہاں درخواست دیاں تو ما مختلف پارٹیز ہم پدا لوٹائینیں۔ باز رندا ہمیں مئے ادا مصالحت انجمن تھرو کتگیں کیسز آناں پدا کورٹ ہم ریفر کتا و باز رندا کورٹ ہم چیزے کیسز ہم مناسب سمجھی اور مئے کرا جسے ڈائیورٹ کنتے۔ تو من ذاتی طور سمجھی بیسیکلی اگر میونسپل کمیٹی گوادر بہتر سے بہترین جو سروسز ہستاں، ایشی کہ سوشل جسٹس ہے اور انصاف ہے کہ ابھی معاملہ کہ ہستے، کمیٹی کہ موجود کتا انجمن ہے، مردماناں جسے چہ کورٹ و کچہری بچائینی و تقریباً گوستگیں سالا ما صداں گیش جستی بابت فیصلہ کتا، فیصلہ پدا باقاعدہ کنوینر نوشتہ کتگ و داتگاں۔ مختلف پارٹیاں پدا اشانی سرا ایکٹ اپون کتا۔ باقی ما مشینری سرا کوشش کتا، پرچا مشینری ہم ادا خستہ حال بوتا، ما 10 رکشہ زرتا۔ اچھا، پدا دیگہ یک چیزے ما مارتا کہ عام طورا گوادر توکا سالڈ ویسٹ مینجمنٹ بلاہیں ایشو ہے، صفائی ہے، ظاہر ہے یک مزنیں معاملہ ہے۔ آئی واسطہ ما جسے سے ایریاز آں کار کتا۔ یکی وا عملہ را کمے بہتر کتا۔ چما پیسر فرض کن ادا میونسپل انسپکٹر نہ بوتا، او سپروائزر یکی بوتا۔ نو یکی وشن کہ ما انسپکٹر پروموٹ کتگاں، پدا سپروائزر جسے پروموٹ کتا، پدا چیزے جمع دار زرتا، پدا ما گوادر را زون وائز ڈیوائیڈ کتا۔ مطلب سینٹرل الگ کتا، جنوبی الگ کتا، پدا تئی ناردرن ایریا الگ کتگاں۔ نو ہرچ سینٹرل ہیں، جنوبی ہیں، پدا ناردرن وارڈ وارا ایریا ہیں، پدا اے درسانی الگ الگ سپروائزر ہستاں۔ او ظاہر ہے کمی کوتاہی تو ہستاں، بلے باز انچیں سپروائزرز ہستاں کہ آہانی وجہ چہ مردمان آفس آہگ ضرورت بھی نہ بی۔ او انچو کہ من گوشگا تو ودن ہاورز، 3 سے 4 گھنٹے توکا اے جسے کمپلین آن گراں، کسی کمپلین چیزی کہ گڑا آئی را ایڈریس کناں۔ نو انچیں وارڈ بوتگاں، نیا آباد بی بی یا شمبے اسماعیل بی بی، مطلب ای ہما وارڈ بوتگاں کہ شاید اودا باقاعدگی گوما صفائی نظام نہ بوتا۔ ظاہر ہے، ہما ایشوز پدا من گوشگا ہوں کہ فائنینشل ایشوز بوت کتا یا کہ جسے مشینری یعنی کم بوگے وجہ چے۔ بلے انو الحمدللہ، نیا آباد ما ریگولرلی جسے سروسز دیگا شمبے اسماعیل۔ او اے ساعتا گوادر تقریباً سجیں وارڈانی توکا، کم از کم ڈیلی بیسا ٹیم جستے روگا ہاں و کمپلین کہ کاہاں۔ عام طور مارا کمپلین ریسیو باں سوشل میڈیا تھرو آ گیشتر۔ و سوشل میڈیا آؤکیں کمپلین چو کم میں چوشے سختیں لہجہ و سختیں چیئے گوما کاہاں۔ بلے ما اے حوالہ وتی ٹیم را ہم گوشتا، ما وت ہم کمے بابت ریسپٹیو و ما ٹیم را اے بابت تاکید کتا کہ اے یک تھریٹ ایشی اپرچونٹی جوڑ بکناں۔ مطلب اگر یک کمپلین یتکا، ٹھیک ہے، کجام بھی ریزنز آ، ما پدا اکاؤنٹیبلٹی بھی یک کنسپٹ، مطلب شن کہ ڈیولپ کتا، بلے کمپلین آہگا چے ٹیم منی انسٹرکشنز و سجیشنز ٹیم آنے شن کہ کمپلین کے تو یہ اس اپرچونٹی ہوتی اس سے سمجھے۔ پرچہ ہمیں کمپلین آ اگر تو گھنٹے 2 گھنٹے یہ تو کہ ریزالو کنے، اے تئی کریڈٹ ہے، اے تئی واسطہ یک پازیٹیو تئی امیج ءَ بلڈ کنگ ءَ۔ تو الحمدللہ اے بابت ہم انچیں مطلب پازیٹیو چیزیں ریسپانسز ہستاں کہ ما مئے کرا ایگزامپلز ہستاں کہ ما کوٹ کت کنیں۔ تو خیر، اے معاملہ تو بازاں شاید لمبا بہ بی۔ باقی من تئی دومی سوال ہے ہمیں کہ تو آنا جست کتگا کہ آؤکیں وہدہ شما جستیں چی پلان کنگا ہے۔ ما اصلا بیسیکلی پرسنلی بلیو کنیں کہ یکی وا لوکل گورنمنٹ ءِ جند باید اسٹرینتھن بہ بی۔ پرچا پبلک ءِ فیس ہیں یا تئی جستیں علاقہ ہے یا تحصیل ہے یا ڈسٹرکٹ ہے۔ تو ہمینچو فائنینشلی و ایڈمنسٹریٹولی اسٹرانگ بی، ہمینچو جستیں پبلک ءَ را گیشتر سروسز دات کت کن۔ ما پرسنلی بلیو کنیں کہ چونکہ آؤکیں وہد ڈیجیٹلائزیشن ہے، تو ما بازیں چیزاں کوشش کنیں و اگر ان کیس کہ ما ادا مزید کنٹینیو کو گڑا ایشیں کہ ما کوشش کنیں ٹیکسیشن ءِ جستیں شعبہ ہم باز بہتر بکنیں۔ ریونیو جنریشن، پرچا وداؤٹ ریونیو جنریشن میونسپل کمیٹیز آں تو لوٹے کہ کار بکنے، بلے چونکہ تئی کرا فائننس نہ بی۔ انو خیر الحمدللہ مئے کرا فائنینشل معاملات کمے بہتر آں کہ مطلب یکے و ڈیولپمنٹ ءِ مد ءَ، باقی کنٹینجنسی ءِ کمیں معاملات مئے کرا بہتر بوتگاں، بلے اگر تو مثالی سروسز دیگ لوٹے گڑا آئی واسطہ فائنینشلی میونسپل کمیٹیز ءَ اسٹرانگ بوگ لوٹی۔ تو آئی واسطہ ما کوشش کنگا ایں کہ آؤکیں وہدا ہمے جو لائسنسنگ و ٹیکسیشن آئی ءَ را ہم ما پیپر ءَ چہ بکشیں و ڈیجیٹلائز بکنیں، تاکہ یک ایپ ءِ شکل ءَ ما جستیں پبلک ءِ ہوری ءَ گوں، آنی آسراتی ءَ گوں سروسز دات بکنیں۔ گلیں چاروکاں، ما انی بلدیہ میونسپل کمیٹی گوادر ءِ چیف واجہ مخدوم موسی ءَ چہ حال احوال کو اور آئی ءَ وتی کارکردگی، وتی دور ءَ یعنی چنچو تبدیلی اتکا گوادر شہر ءِ تہا اور دیما مستقبل ءَ استیں چے منصوبہ آں، واجہ مخدوم موسی ءَ درائیں استیں تفصیل شمارا داتے استیں۔ سلامت باتے، منتواراں۔